رب پیر چمݨ لیوں خود فرمائے، کوئی جوڑ سبیل تے فتوے لا۔ سوہݨے رب اکبر جو حکم ݙتے، کر پیش دلیل تے فتوے لا۔ کل نبیاں چمے ناں مدنی، ونڄ پاک خلیل تے فتوے لا۔ پہلے منصف باب آدم تے، ول ونڄ جبریل تے فتوے لا۔ اور اوندا روضہ پاک سبحان اللہ، ونڄ زہر زرینہ ݙیکھ تاں آ۔ اوندا روضہ پاک سبحان اللہ، ونڄ زہر زرینہ ݙیکھ تاں آ۔ اڄ تئیں خوشبو دے حلے ہن، بݨیا عطر پسینہ ݙیکھ تاں آ۔ تے راہسی چلدا ازل توں ابد توݨیں، اوندا پاک خزینہ ݙیکھ تاں آ۔ تیکوں منصف جنت وی بھل ویسی، ہک وار مدینہ ݙیکھ تاں آ۔ اور ہتھے آیا باز اݙر پووے، اوندی سمجھو سیت الٹ تھی ڳئی۔ جے راہوے کوئی اوندی ڳول دے وچ، پچھوں بھڄدیں زندگی چٹ تھی ڳئی۔ تے نی راہندا جڳ تے جیوݨ دا، جیندی سڄݨیں نال سئیں کٹ تھی ڳئی۔ افسوس ہے منصف اپݨے دی، ہتھوں ٹوک مذاق تے ٻٹ تھی ڳئی۔ اور جتی قتل کریں، جتی جرم کریں، نی کیس تھیندا، تیݙے جرم کوں گھندن کڄ اپݨے۔ جتی جرم کریں، نی کیس تھیندے، تیݙے جرم کوں گھندن کڄ اپݨے۔ ساݙی بکھ نی بکھ توں ویلھی تھئی، تیݙے مکھݨ کھیر تے رڄ اپݨے۔ اور تیکوں غیر وی جھک جھک آ ملدن، ساݙے نال بݨیندن دھڄ اپݨے۔ ساݙی کلھ وی منصف کوڑی ہے، تیݙی کلھ اپݨے، تیݙے اڄ اپݨے۔ اور اساں تاں مخلص، مسدس ہے سئیں، اساں تاں مخلص سمجھ کے تیکوں اے حال دل دے سݨیندے رہے ہائیں۔ اساں تاں سینے سما تے اپݨے لہو جگر دا پلیندے رہے ہائیں۔ توڑے جو اپݨی نہ ہک منیوسے تے ساریاں تیݙیاں منیندے رہے ہائیں۔ ولا وی سارے جہان دے وچ تعریفاں تیݙیاں کریندے رہے ہائیں۔ اساں تاں منہ دے گھراں کھوائے، توں انڳلیں ساݙیاں ٹکیندا رہ ڳئیں۔ اساں تاں منصف یار سمجھا، توں نانگ ہاویں ݙنگیندا رہ ڳئیں۔